الفكاتة خيس به لا لا أورمون أمة ما فارسو قفتاني نوتي أمة ما فارسو خيسا على وما فارسنا ونلتي فارسو نخونيس ولا لاقرو خوان قبني هركان تويدو ميتي قرو خان أجايب شوفا خيسا بارلما بويه تنجاني بارلما بويه خليسا سنرتي يرو دراتي فين لقيفة دي مالف لاتا واي شجر اللي تشجر كانت فانون قوتي خانا نمني أورمو فقوق أمك أبو تشخيسة نجرا خدوبتو جين لا توري إلا درومانو بوي الراواني إيغن انجرتو أمتا بكبوتا أمتا جاني أمتا كانت أمجرو خاناف أمتا ركاتشو جرو خاناف توكون ساندوباني توكون سا شفتي فارفا سيبوي غري ولي دبي سيبوي غري وللو غري مو بسيبوي مو أباريبو إمبيخو غرو مكاداف مالجا بارلما أمتا جا بارلما أمتا أدونتين كم بارلما أبييتي فارسي بولتوتا إني وليك أباتي ورا من داخل نوف جاتشودا لغتي نمني أمتا سابق كبوء نما توكو دينتي إنجبين دين خيغرو واني تسرج آلون بيخودك أبدا وروتن أمارا خدش سجرو at least سياسة نسين الربيل ورا كابني يوخان فارستوتا نميتشا خنا إما بيا ولي قالاتي في إما أمة ساني كاساني يتشودا مالف بكبوا أمتها وقايتو أكاسي يتشودا إسين بوية دا بوية وانو مدورا خايا نياتي قلتي وهم إسين دورا خايا نياتاني قلن بارلما يتشون بكا ركو أمتها تيمتان ركو بارتي خيسة جرتو ركو بييتش خيسة جرتو حالة هجيلة دبري إرنا جرو جبي نجرو لافي نجرو وان قدامو ديم وان قدامو قبو إرد دبتاني جتشودا قارو خيسان بوين أوروميا خيسا ولياتي تتتيسون تنيجي أوروموتين كامريك أتتون إسن ولا تنفع ولا تشفع فايدتك كان قبدا وانا جايبه سنتهم فردا ملاس قدان قبدا أندوري نما قرينا مقر قدان سوتوري قارو أما ففردو دمالا كان مقدان تينين أركيتشودا معرف جنان بيكون سيساني قدان نما إساني مور مؤرب سود أجرتي الربان ودني تكوني كجيلون جرو at least نمني أتو أورومو إفي هنجتو أكا هيوتي فلال تويرو هدو غافتي بيلفيس أكار ما وافارسا توريتشو دانا ميچوخون أكار ما فارفتي بولا غرغدا يچو دام مالف جلديسي تك وافارسخون جلدي غرغدو دور تنرا وابري جچو دا أما إذا كسي وافارسي ولا لون نما الربسي لينك مارين قموت ودافين أكل مارين جوسان نجي أوروميا خيسا في at least لقوني خي زوني بها خان الرفكاتا ناناوما اسم بكبوتا خانو دانقالين نانا والصومالي تيويررمي أورومون أنا جارسون رتي أنا النيار رتي أنا نولي خان الرتي اللي يهيلي صومالي تيورئيساتي لما جرتي ميتي الليس أورومو قوتو يندبنته وان أورومو سلايس ربي دبتا في بكما بوتاني افتنساني فما وانتا كان جائنا انوي اندوري سنين بيخا وايسن الرانا ميقو ميتي قارو نما يفي كوفال شيفتان اكا اسن فاليون كامني اكا اسن نمان تيني بنين ستاتن اكا اسن بوية تاتن جلدي تاتن افقر سيفتاني جاتشولا أنا أما وان أكاسيفة at least بيا صوماليا جامتو تانا بيا موتو مان كامني تغرميك أداخمتي تانا هرقيساتك الدنيا نمبيخين كان الليتو إسين الربارلماك أبايا تشولا أوكي ومانا مكان فجيسو ربي جا سمات روخان سمات أين إسين دورا روخان خيسا ألانو خيسا ألان بكو إسين دورا يتلوخة تندمني تشولا بارلما أمتا جاني أوروميا جرت شوف الرمن بكبو يدك إيه شودا بهولك جا خيس وانت وجرو لتشجر كابا شجر
بالي خيستي إنيو هررجي خيستي توكو صندوق يجونا اسم بكبو أوتا أبي أحمد بكبو أوتا دلدلة جرا خيساني يجون اسم خانوا مدلقان تيسان بر وري أما سلا أسر ولك أبا ميها ساو مخونغا دبين خدير لمن دي بيوبانا سمالي سلا سبنخون والقنمتيك أباتي سلا سبنخون بالچنك أباتي سلا أكا أمة جبا أمة قبرومي موت أنو هدو خيس دبريتو كوتي سلا وانا ما بارلما يتاجر تتايسان شوفا ولي قوراني أوزين نقوتو رتوري قال شيرة نكانيتي هولا يتشوفاني دربان سلا مفتاساني مالف جرقون كرمينالو تقافا EPRDF أكثر من نما في التاريخ أورمو ويسابات يجودا أرمو خسندرني رفت يجودا أورمو قرو خدير ما توف ربي أورمو نمني در ما توف إنجرو ربي در ما تاف أورمون أمة لقاك أبوان تف أمة لقاسا نما أول مالي نما لقاسا در رباسون أركاتينيف نما إسا غرغرتي كاشاب إسا غرغمالي نما إسا رابطوان كامنيف نما سبخاناتو كان جاجي سبخانا فينا دوني وان أبوف خجنا رابطو ربي يجو ديرو هندا أمة قرامي وخا أمة فيالي سربي سجراجي سربي جنا رابط نقان أرومو ني ديرانيك ألا تمالي هنچتو جاچو برباديتي خخرخاني واي ولا قررتها توري لولي ولا قررديمي في ولا تقرأي الرديمي توكوجي خا أورومي الرديمي تو الرحمة سبب نساء إلكتريكا مرتني إنترنت مرتني تلفون مرتني درجيس أورومو دا هاوني في أبوتي أورومو جرم في تابات هنجتو يا أوبيدو ربي لفرائسنا هتاو منا أورومو ميك أون ستان جندا قوتو شم قوتني بلي ستان إفان كيسا نوما دكانا أبود إسنيس إسن أمة بركات أبو ميتي خيسافو بيا إتوبيا جأمتو سان كيساتي حتون شفتان سرنا أبلومان نما أجفتون نما فنفتون جاسالي أوروميا جأن كان خيسيتشون بيا بولشون دين ديسان جاسال كتش عافا إفما جاسان بيتان أمة إيقون بيتان إسن كإسن بيتان سامتاني أورومو أجيسو رجل مادان خأمو أنا أجائب سيسة بالريفة ما توكو توكون أركا وماتي زو لهرته ولا قرر جنة تربان كانته ورما كان وابا بالرئيسة تنكون إيسا ترستن دورين جيتشا توكو جاء جنة سنين دمني جيتشا توكو جاء وماتي ولا وإيه أورمي الرديم دبت أيني سنين دمني الرئيسة جياتني وابا الرئيسة تن قافة تقرأي مدك أبتني مورميتان سمالي في دبتي وايلت أوروميا الردن تان سياسات إيساني سنين راتو قمنان قلمني خيسان كان بالرئيسة يتشود خفاتي الرخيسة جروسان أكامي جيني سني بينا برسا دي قوتوس قافا كما لما في خلصة دبية إلا راقا كما لما في دي دمي توكو دلقان تيسان آباو بليسو لتوريتشو ساقانتان تيسان قارو الرو قانمو دانتان ساتو قمك أبساو فكاتك قبي دري بلو تنخيسا في جيتشو خفاتي تنكمي جيني أكمي تأسلفني نمني وان دبريادني وان فول دراس الريفتشون دندو خلي مال كيسة توري أرى مال كيسة جرى برو خرم ديمو ديمنا يو أكنا اللي قفا خيسا بودندين واني اللي تأورومياته it is silent genocide إجا الدنيا درا أخته جاز أنيا توكو كان سيمني قدامي وكان فمي لفتي سانا لكو يتو يتشو دانا مدومي أدليس خاتي قراي خماراتان بارلمان رد دبتي لقيتي الدنيا أركتي أورومون اللين سقالي تاتي فيوني أورومو شفتي
alabon warra odoo mana isaa keessan haxaawatiin ganda haxaawu hedduu agarree jechuudha. Kanaaf walumaa galatti paarlamaan bakka bu'oota ummataa kaja'an biyya san keessan jiru. Bakka bu'oota ministarticha biyya gaggeessuuti yoo ministara ta'e. Cabinsa daangaa Oromiyaa dhumaatii ummata Oromoo hiyyummaadhaan arra ummanni Oromoo kagaafa abdiilee buqqeef arra buqqee jittu namni 1,200,000 walakkaa ol Oromiyaa bahaarraa buqqee Oromiyaa cufa keessa kadhataa ta'ee jira jechuudha. Biitti misooma qabdu biitti ganamaa galgala nyaattu ummanni hangi kun buqqee badee ala dhaabbatee kadhatee misooma jechuun silaa nama qaanfachiisaa jechuudha. Garuu bara dur first classii fi second classiitu jira biyya san keessa. Arrallee Oromoo keessatti first classii fi second classiitu jira jechuudha. Dur hadiinaati arra garuu Oromoo keessaa jechuudha. Tanaaf ummanni Oromoo ifuma isaatiif yoo falmate, ifuma isaatiif yoo ka'ee dhaabbate, ifuma isaatiif kanaan godhachuu qaba jedhee yoo godhate malee akka amma jiru kanatti tabba tokko bahuu hin danda'u. Warri gamtaa Amaaraa jala fiiguus kana daranii fiduu deeman malee kanaa gadi fiduu hin deeman. Amaara wajjin biyya wanni goona, afaan hojii kana goona, afaan hojii marii goona, Amaara hojii mootummaa kana darbinee biyya qabannaa maal. Amaarri aadaa dimokiraasii hin qabu. Aadaa naamusaa hin qabu. Walqixxummatti hin amanu. Olaantummaa amantii takka arrallee qabsaawaa fi jirru jedhan olaantummaa aadaa takkaatiif qabsaawaa jirra jedhan olaantummaa afaan tokkootiif qabsaawaa jirra jedhan. Warri Amaara jala fiidaniis namni isin mormarra kaayyattanii baadhattanii Oromiyaa namni isin fiddanii Oromiyaa ganneexan hin jiru jechuudha. Isinis dhumaatii amma jirtu kana caala Oromoo irratti afeeruu deemtanii jechuudha. Warra odoo keessisaa banaa ganda Ormaa keessa fiigu. Warra odoo ummata isaa harkaan qabne ummata ijaarame isa balleessuu deemu jala fiigu. Oro faannoo tana. Oroon faannoon tun badiin maqaasiitiin Oromoodha dhuftu talakkaa'umteen dhumne. Maaliif faannoon Oromoon baduu qaba. Oromoon ni jedhan hin jiru. Lafti tun gubbaa hanga gadii keenya biyya tana keessa ortodoksii malee amantiin takka jiraachuun qabdu warra ja'u warra namummatti hin amanne warra walqixxummatti hin amanne kasi balleessuuf deemu warra kana wajjiniin walii galee biyya san keessatti dimokiraasii labsaa jetta. Amaarri aadaa dimokiraasii hin qabu. Itti isin amanu. Seera akkasiitis hin beekan. Ittis bulanii hin beekan. Tanaaf warri Amaara jala olii gaffii dangan dhaabbadhaaf ilaala. Nuti dhugaa ummataatiin dubbadha. Dhugaa ummataa. Anaaf dhaaba siyaasaa cufa dura ummataatu naa dursaa jechuudha. Yoo ummanni kiyya jiraate dhaabni siyaasaa jiraata. Nation is first. Ummanni yoo jiraate dhaaba siyaasaa ifii fedha ijaarrachuu danda'a. Garuu ummanni yoo bade ummanni harka keetiin tolfattu hin jiru jechuudha. Aangoo teessanii jettanii dhimma galii keessanii jettanii ummata Oromoo gatiin kafalchiisina. Maaniimne ummata Oromootti waan irra walii galtan Yurooppatti. Ba'Itoophiyaa andinnat ani daraadarim jettanii miti.